Subscribe to our channel by clicking the subscribe button. Click the bell button and enjoy the latest uploads from our channel. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين. أليس الله بأحكم الحاكمين. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اگر آپ حضرات کو یہ ویڈیو اچھی لگی ہو تو لائک اور شیئر کرنا نہ بھولیں. بیل آئیکن کو ضرور پریس کر دیں تاکہ ہمارے ہر نئی ویڈیو کی نوٹیفیکیشن سب سے پہلے آپ کو ملے.